Subscribe to the Tajweed UL Quran worldwide to learn Quran with Tajweed and Islamic education and contact us to join online classes. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة با سبر أب با سبر ب أب. همزة با سبر أب با سر بي أبي. همزة با سبر أب با بش بو أبو أب أبي أبو. همزة با زر إب با سبر ب إب. همزة با زر إب با زر بي إبي. همزة با زر إب با بش بو إبو إب إبي إبو. همزة با بش أب با سبر ب أب. همزة با بش أب با زر بي أبي. همزة با بش أب با بش بو أبو أب أبي أبو. همزة با سبر أب با دو سبر بن أبن. همزة با سبر أب با دو سير بن أبن. همزة با سبر أب با دو بش بن أبن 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 أبن. همزة با زير إبا دو سبر بن إبن. همزة با زير إبا دو زير بن إبن. همزة با زير إبا دو بش بن إبن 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 إبن. همزة با بش أبا دو سبر بن أبن. همزة با بش أبا دو سير بن أبن. همزة با بش أبا دو بش بن أبن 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 أبن. همزة تا سبر أت تا سبر تا أت. همزة تا سبر أت تا سيرتي أتي. همزة تا سبر أت تا بشتو أتو أت أتي أتو. همزة تا سير إت تا سبر تا إت. همزة تا سير إت تا سيرتي إتي. همزة تا سير إت تا بشتو إتو إت إتي إتو. همزة تا بش أت تا سبر تا أت. همزة تا بش أت تا سيرتي أتي. همزة تا بش أت تا بشتو أتو أت أتي أتو. همزة تا زبر أتا دو سبر تن التن. همزة تا زبر أتا دو زير تن التن. همزة تا زبر أتا دو بشتن التن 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 التن. همزة تا زير إتا دو زبر تن إتن. همزة تا زير إتا دو زير تن إتن. همزة تا زير إتا دو بشتن إتن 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 إتن. همزة تا بش أتا دو سبر تن أتن. همزة تا بش أتا دو زير تن أتن.